پدا السلام علیکم۔ سنگتاں ما کوڑ کوڑے سلاماں دیگا ایں، بابت ٹوکا کنگا، ناڑی شاہ بر جوڑیاں جنگا ایں۔ بارکھان دمبیرو گھوری ایں، اے سن 2025 ایں۔ سال ءِ 10می مہینہ، مش 25 تاریخ ہم جلسہ کنوں، علاقہ سوئی ءِ، لنجا ءِ علاقہ اتکیوں، کہ رحیم بخش کو تک آئے محفل بھی جنا ہے، دوستانی فرمائش ہے۔ شروع زبو ءِ باز اٹ باز فرمائش ہے، محفل موجود ہے، ناڑی برکت ءِ باز اٹ باز فرمائش ہے۔ یکی دا مئی طرف فرمائش ہے، ترک تر لقمان ءِ باز اٹ باز، بھاول ءِ فرمائش ہے۔ نوخا پہ فرمائش ہے باز اٹ باز، مئے کوڑ کوڑے سلامتی، نجیب اللہ ءِ فرمائش ہے، سلطان جان، کوئٹہ ہزار گنجی ءِ فرمائش ہے، سری ارزو ءِ باز اٹ باز، مہراب ءِ فرمائش ہے، ناڑی ہزار خان ءِ فرمائش ہے، اسپیشل باز اٹ باز، منڈائی ءِ فرمائش ہے، حاجی امیران ءِ باز اٹ باز، مئے کوڑ کوڑے سلامتی، ڈاکٹر نذیر ءِ فرمائش ہے، اسپیشل باز اٹ باز، مئے کوڑ کوڑے سلاماں۔ سبی ءِ فرمائش ہے، جاوید ءِ باز اٹ باز، اللہ بخش ءِ فرمائش ہے، اسپیشل باز اٹ باز، گواسین ءِ فرمائش ہے، یکے دا نبی بخش ءِ فرمائش ہے، اسپیشل باز اٹ باز، مئے کوڑ کوڑے سلامتی۔ زین کوڑ فرمائش ہے، عابد بگٹی ءِ باز اٹ باز، مئے کوڑ کوڑے دزبستی ءِ سلامتی۔ یکے دا زاہد ءِ فرمائش ہے، زین ءَ خاص کار۔ یکے خیر جان ءِ اسپیشل فرمائش ہے، زین کوڑ۔ اللہ مئے سنگتاں دوستاں خوش کنا۔ تو۔